سبی ءِ دمگ دادڑ بائی پاس ءَ مزدا ءُ کار گاڑی ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ چار مردم بیران ءُ پنچ ٹپی۔ کار گاڑی چہ ڈیرہ بگٹی ءَ کوئٹہ ءَ روگ ءَ بوتگ، ایمبولینس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ بیران بوتگینانی تہا چک ہم ہوار اَنت۔ دادر بائی پاس ءَ پیش اتکگیں ویل ءَ بیران بوتگیں مردمانی سیادی چہ بگٹی قبیلے ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ رویں، رجیم چینج ءَ پد میڈیا ءِ سرا پریشر کنگ بوتگ۔ پاکستان جوڑ بوہگ ءِ مستریں سبب آجوئی گرگ بوتگ۔ پاکستان ءَ اے وڑ جوڑ کنگ نہ بوتگ کہ یک غلامی ءَ در بیائیں ءُ دومی غلامی ءَ بہ بئیں۔ طاقتور ءَ این آر او دئیگ ءُ راج تباہ باں۔ غریبیں ملکانی جیڑہ ہمیشی کہ طاقتوریں مردماں سزا نہ رسی۔ ہمک سال نیزگاریں ملکاں ارباں ڈالر دزی کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ صوبائی وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ اگاں 25 باسک بہ کشیں، مئے باسک 177 اَنت۔ ما دلجمیں مئے نمبرز پورے اَنت، نوں نہ آہانی باسک پروشاں ءُ نہ کہ مئے باسک پروشنت۔ سپریم کورٹ ءَ 63 اے ءِ بابت ءَ تشریح ءَ گوشتگ کہ پارٹی کڈنی ءَ پد ووٹ حساب نہ باں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ہائی کورٹ ءِ فیصلہ ءَ پنجاب ءِ سیاسی بحران گیش کتگ۔ حمزہ شہباز سرکار ہلاس بوتگ، آمید گس ءَ ہما فیصلہ داتگ، چریشی ءَ چہ جیڑہ گیش ءُ گیوار نہ باں۔ آمید گس ءِ فیصلہ ءَ بازیں نزوری است اَنت، لاہور ہائی کورٹ ءِ نزوری سپریم کورٹ ءَ برگ باں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر بیرسٹر علی ظفر ءَ گوشتگ کہ اگاں سپریم کورٹ ءَ بروئیں، باندا بیگہ ءِ ساعت 4 ءَ پیسر مارا ریلیف رسی۔ لاہور ہائی کورٹ ءِ فیصلہ جوانیں، بلے چیزے قانونی نزوری است اَنت۔ مئے بازیں باسک حج ءَ شتگ ءُ لہتیں باسک چہ ملک ءَ ڈن اَنت۔ تربت ءَ لیویز فورس ءِ انجمن تاجران ءُ حق دو تحریک ءِ راہشونانی سرا لٹ ءُ کٹ۔ انجمن تاجران کیچ ءِ جنرل سیکرٹری غلام اعظم دشتی ءُ حق دو تحریک کیچ ءِ ربالکار نوید نصیر لیویز ءَ دزگیر کتگ ءُ لیویز تربت پریس کلب ءِ صدر طارق مسعود ءُ ایدگہ زہرشانی کنوک ہم لٹ ءُ کٹ کنگ بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف گوں پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ایم کیو ایم ءِ دلرنجیانی ہلاس کنگ ءِ بابت ءَ ہم گپ ءُ تران بوتگ۔ گوں ایم کیو ایم ءَ کتگیں کولبندانی بابت ءَ ہم گپ ءُ تران بوتگ۔ بلوچستان اسمبلی ڈپٹی اسپیکر سردار بابر موسی خیل ءِ سروکی ءَ اسمبلی دیوان۔ نصراللہ زہری ءَ گوشتگ کہ ما وتی گچین کاری ءِ حلقہ نو بی ایچ یوز ءَ جوڑ کتگ، نوکریانی واستہ ہندی مردماں کاگد جم داتگ اَنت، بلے محکمہ جان سلامتی وتی من پسندیں مردماں تعینات کنگ ءَ اِنت۔ نصراللہ زہری ءَ اسپیکر ءِ کرسی ءِ دیما زہرشانی ریکارڈ کنائینتگ۔ ڈپٹی اسپیکر بابر موسی خیل ءَ محکمہ جان سلامتی انٹرویو دارگ ءِ رولنگ داتگ ءُ سیکرٹری ہیلتھ وتی چیمبر ءَ وضاحت ءِ واستہ طلب کتگ۔ کلات ءِ دمگ کلی گوم ءَ ورگی آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اِنت۔ چک ءُ جنین دور ءُ دراجیں دمگاں روگ ءُ آپ ءِ آرگ ءَ لاچار اَنت۔ کسانیں چک آپ ءِ تنگی ءِ سبب ءَ دراہیں روچ آپ ءِ آرگ ءَ دست گٹ اَنت، آہانی وانگ ہم اثرمند اِنت۔ دمگ ءِ مہلوک ءِ گوشگ اِنت کہ گوستگیں 2 سال ءَ دمگ ءَ آپ ءِ تنگی اِنت۔ پنجگور ءَ یونیورسٹی آف مکران ءِ وائس چانسلر ءِ تقرری ءِ ہلاف ءَ نودربرانی زہرشانی برجاہ اِنت۔ یونیورسٹی آف مکران ءِ نوک داشتگیں وائس چانسلر ءِ سرا ہراسمنٹ ءُ دگہ بازیں اسکینڈل موجود اَنت۔ تیوگیں پنجگور ءَ اے مرد ءَ وائس چانسلر ءِ واستہ قبول کنگ ءَ نہ اِنت، پمشکا وائس چانسلر عہدہ ءِ سرا استعفی بہ داں، اگاں استعفی نہ داں ما زہرشانی ہلاس نہ کنیں۔ جیکب آباد ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گرم ءِ زور گیش بوتگ، درجہ حرارت 46 ڈگری سینٹی گریڈ ءَ سر۔ دومی نیمگ ءَ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ شہر ءَ 10 ءَ بگر داں 12 کلاک ءُ کوچگی دمگ ءَ 18 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ اِنت۔ ترندیں گرم ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ بیپار ہم اثرمند اِنت۔ کورٹ ءَ پاکستان تحریک انصاف ءِ درخواست منظور کتگ ءُ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءِ گچینکاری کالعدم قرار داتگ۔ آئی ءِ سروزیری ءِ نوٹیفکیشن ہم کالعدم قرار داتگ۔ لاہور ہائی کورٹ ءِ جسٹس صداقت علی ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ اے نیام ءَ فیصلہ ءَ داتگ کہ یک ججے ساجد محمود سیٹھی ءَ اختلاف کتگ، دگہ چار جج ءَ حق ءَ فیصلہ داتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ کراچی ءِ آپ ءِ جیڑہ ءِ سرا دیوان، دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ کے-4 ءُ KWSSIP ءِ درچ ءَ واٹر بورڈ یک جوانیں ادارہ یے جوڑ کنگی انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ نومبر 2023 ءَ پائپ لائن ءِ سرا کار سرجم بیت ءُ دسمبر ءَ کار سرجم بیت۔ جنوری ءِ 2024 ءَ پروجیکٹ بندات بیت، اے سرجمیں پروجیکٹ 18 ماہ ءِ تہا سرجم کنگ بیت۔ جعفر آباد ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ ہرگاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک پولیس ءِ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگ۔ ویل ڈیرہ اللہ یار ءِ بہرانی ءَ مردے بیران ءُ یک سکے ٹپی بوتگ، پولیس ءِ چوکی ءِ نزیک ءَ پیش اتکگ۔ تیز روکیں موٹر سائیکل ءَ ہرگاڑی جتگ، چریشی ءِ سبب ءَ گاڑی ءِ سواریں مردک بیران بوتگ۔ سیون شریف ءِ میتگ ءَ شیر خان سولنگی دانستر کینال ءَ جان شودگ ءِ نیام ءَ یکے کہول ءِ چار چک بکتگ اَنت ءُ بیران بوتگ اَنت۔ چکانی کینال ءَ بکگ ءِ ہال رسگ ءَ پد دمگ ءِ مردم سر بوتگ ءُ آہاں چک کشتگ ءُ اسپتال ءَ سر کتگ اَنت۔ ڈاکٹر ءَ چکانی بیران بوہگ ءِ تصدیق کتگ۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 390 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ، کساس 2043 مردمانی کرونا وائرس ءِ ٹیسٹ کنگ بوتگ۔ مثبت کیسانی شرح 19.9 درسد ریکارڈ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں کمیونسٹ پارٹی آف چائنا ءِ ڈائریکٹر خارجہ امور ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سی پیک منصوبہانی زوت ءَ سرجم کنگ ءِ واہش پدر کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ چین پاکستان ءِ جوانیں دوستیں ملکے ءُ چین ءَ مدام پاکستان ءِ پلہ مرزی کتگ۔ چین ءِ مردمانی تحفظ دئیگ ءِ اولی ترجیح ایں ءُ کراچی ءِ ارش ءَ ہوار ملزماں سزا دئیگ باں۔ چیف آرمی اسٹاف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں چین ءِ کمیونسٹ پارٹی ءِ سینٹرل کمیٹی ءِ باسک پولیٹیکل بیورو ءَ گند ءُ نند کتگ۔ دوئیں راہشونانی نیام ءَ دلچسپی امور ءِ گپ ءُ تران بوتگ ءُ آرمی چیف ءَ گوشتگ کہ پاکستان ءِ دمگ ءِ ایمنی ءِ واستہ وتی میان استمانی پارٹنر ءَ گوں ہمک وڑیں کمک ءَ ساڑی انت۔ بلوچستان ابید ءِ کٹوتی ءَ منظور کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ این ایف سی ایوارڈ ءِ سال ءَ 20 ارب کلدار ءِ تاوان بوگ ءَ انت۔ گوں بنجاہی سرکار ءَ گپ کنیں، بائد ایں ہمک 5 سال ءَ پد این ایف سی ءِ بابت ءَ دیوان لوٹائینگ بہ بیت۔ ریکوڈک منصوبہ ءَ بلوچستان 40 درسد رسی، اے بجٹ ءَ ہچ ضلع ڈالچار کنگ نہ بوتگ۔ ملک ءَ لین ءِ لوڈ شیڈنگ ءِ تہا گیشی اتکگ، لین ءِ شارٹ فال 7674 میگا what داں سر بوتگ۔ پاور ڈویژن بنشون ءِ ردا ترندیں گرم ءِ سبب ءَ لین ءِ لوٹ ءِ ریکارڈ ءِ گیشی بوتگ، چریشی ءَ پد شارٹ فال گیش بوتگ۔ ملک ءِ لین ءِ طلب 29900 میگا what ایں ءُ لین ءِ پیداوار 22226 میگا what ایں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیسانی تہا یکشل ءَ گیشی آنی ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ دو نادراہ بیران بوتگ ءُ 641 نوکیں کیس رپورٹ بوتگ۔ کرونا ءِ کیسانی شرح 3.41 درسد ریکارڈ کنگ بوتگ ءُ تیوگیں پاکستان ءَ تنیگت ءَ 30395 کرونا وائرس ءِ نادراہ بیران بوتگ اَنت۔ خاران ءِ دمگ بدو ءَ کروڑ ءَ کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ کتگیں پل کپگ ءِ ترس گیش بوتگ۔ بدو پل ءِ سریں خاران ءَ گوں شہر ءَ ہمگرنچ کنت۔ 20 کروڑ ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بوتگیں اے پل، بلے مہلوک ءِ گوشگ ایں کہ ناقص مٹیریل کارمرز کنگ ءِ سبب ءَ پل پرشتگ ءُ کجام ہم وہدے ءَ کپت کنت۔ بلوچستان سرکار ءِ وانگ ءُ زانگ ءِ ایمرجنسی دعوی گوات ءِ میار ءَ اَنت۔ مستونگ ءِ دمگ کلی ریکی ءِ بوائز ءُ گرلز اسکول ہمک وڑیں بنکی آسراتی ءَ زبہر۔ سرکار ءُ محکمہ وانگ ءُ زانگ ءِ نادلگوشی ءِ سبب ءَ اسکولانی بلڈنگ پرشتگ اَنت، دروازگ ءُ دریگ ہم پرشتگ اَنت۔ کلات ءَ تیل ءِ نہادانی گیشی ءَ پد ٹرانسپورٹراں باڑہ گیش کتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک پہ مزنیں شہر ءَ سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ ٹرانسپورٹر اور ڈرائیورانی گوشگ انت کہ تیل ءَ ابید گاڑیانی پرزہ پارٹس ءِ نہاد ہم گیش انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ کورونا ءِ جاورانی بابت ءَ دیوان۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کورونا وائرس ءِ رکگ ءِ ہاترا سرجمیں ویکسینیشن، بوسٹر ڈوز، ماسک ءُ سینیٹائزرز کارمرز کنگ بہ باں۔ عید ءِ درگت ءَ دلوتانی منڈی ءَ ہم مہلوک مچی ءُ میڑ مہ کاں۔ صوبائی سرکار ہم ایس او پیز ءِ سرا عمل درآمد کنگ ءِ گامگیج بزوراں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ صوبائی اسمبلی ءِ حلقہ 217 ءَ منی جند ءِ پارٹی ءَ منا پروش داتگ۔ 2018 ءِ گچین کاری ءَ منی ہلاف ءَ منی پارٹی ءَ پندل سازتگ۔ ما اے گپ عمران خان ءَ ہم گوشتگ کہ اگاں منی پروش دئیگ ءَ پارٹی ءِ کردار مہ بوتیں، مروچی جاور اے رنگ نہ اتاں۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءِ تاریخ انچو گران بہائی نہ بوتگ کہ انوں گوستگیں 2 ماہ ءَ بوتگ۔ سرکار ءَ پیٹرول، ڈیزل، لین ءُ آرت ءَ ہوار ہمک چیزانی نیاد گران کتگ اَنت۔ دیمتر ءَ گران نیادی گیش بیت۔ مئے سرا I am F ءِ پریشر بوتگ، بلے ما گران نیادی گیش نہ کتگ۔ ما وتی دور ءَ 55 لکھ نوکری داتگ اَنت۔ پاکستان مسلم لیگ نون ءِ نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ ریاست پاکستان ءَ رستگیں ٹیکی بہا کنگ ءُ مال جوڑ کنگ بوتگ۔ عمران خان پمشکا مزن وزیر جوڑ بوتگ کہ تاکہ بنی گالہ ءَ منی گالہ جوڑ بکاں۔ توشہ خان ءِ دگہ اسکینڈلے دیما اتکگ، عمران خان ءَ سئے گھڑیال بہا کتگ اَنت۔ ہندوستان ءَ بشی ہوراں مزنیں کساسے ءَ تباہی آورتگ، چار تبک ءِ ماڑی کپتگ، اشی سبب ءَ 19 مردم بیران بوتگ اَنت۔ ممبئی ءَ یکشلیں ہورانی سبب ءَ ماڑی کپتگ ءُ بازیں مردم چیر ترتگ اَنت۔ 14 مردم زندگ ءَ کشگ بوتگ ءُ 19 مردمانی لاش کشگ بوتگ اَنت۔ بیران بوتگینانی تہا چک ءُ زالبول ہم ہوار اَنت۔